سلام سلام كورات خطاتلتي بزلكم وخينكم نزا فيديو تريقكم لكم سلامكم بزح ترفي بللي نزا چانالي حدش تزخونكم سبسكرايب بمقبار بيتسوكنو نزا فيديو كعا لايك بمقبار جمروا لما عنتي تايح زلكم مزئي بلاي أبزحنتي چانالي بتدقاقا من جيزي زحتو نيرونا قاوقعني من الوقت زي حاتتكمون كتفولت تدولي سوات اندحر دقاها نختفولت إلي إحزالكم مزئي بفلاي خعا أو سدس خوينكا جزا كتسرحنا هاللخا مالتيو بقى خندي ود أن يخون يخا بزوح يخا تتجلانا بزوح يخا تحسب تدمر تقدل بقى لح يخا تلوا فولت أو تخون يخون دخام اللويو خندي خود أن يخون أنا نوعلو خمز على الحكومة وزحلفة قدمز جزاز مسرحي خندي خود أن يخون خجمرودو سعودة خبل خوات عودة يخون قصة خندزي ورح سريحين نجازا خندزي قعنين مشارفة يخون نسي خلت خلاص خندي ودي يخونا صالون مسمدك أسيء خندي ودي يخون زبل حتى ناي بزحات حتى يو ناتيون حتى إني رشعو مالتنا أنا خاء تاجر مسيركم أقد أمخينو حدا خميتات عين السرح سرح ناي سوات سريحو بكونترات سريحو زركب سر مزينا بجزايسي نمنتاي زحتو زي حاتو إلى حاتي تلكم اللخو صالون مسمدك أسيو خندي يود إلى حاتي تو ينيرة كل نجر أرد إنه نيرو تزرد أنه كل خانة نعخاتكم خناجركمي حيركمني سامة أرشاتن هو مالتيو قدمي أجن حدا نجر خلكم كرات خطاتلتي أبز حلفة بقى خيدة حدا نجرات واقع سريح لكم نيرة بفلاي ناي سوبر ماركت زي الفيديو سريح لكم نيرنا حنت حفتي ياي مثلني نا فيسبوك شير جيراتو دحر أوز فيديو جن زخونة صحتت نيرو صحتت وانتايو ناي أتشتو سمسي أتشولوني إلى ملي سهلي نيرا زحفتي أنا ونحاتي تيا نيرا مالتنا خاو أوز فيسبوك شير زتا جبرة حدا حواتي حماكم ينصحفا سبات نير خلال مالتيو بفلاي خاني أو عد عرب خوفي الخنسي نعد عربيا أي تحزلن تبلع حواتي نير خننا بتعمي خن تحزنا خص خندز أكل نفس خن مقشاش خمز خني يترد أكنني مثلني بزخنا جن تأم زول ولدنا كاب أفسي مانو كاب أجرس ملحسي عنك زبها الأبها هلالو مالتيو أقعد أم خوينو زا فيديو قرص أبي مسود أخص جنا بوست خي جوركو وأتي أتشتو خبلكس أتشلوني إلكي قليلاتني مالتيو طفي واسي خونا بفلاحة أب فيديو تأتيخا خمزي أنا حز بزوح خزاروكم متنا وزنا فيديو مو بزوح حتى زقب أن نجرنا هالي أفت فيديو تأتيخا جن حساباتك بتعميخا تسرع مالتيو بفلاحة عالشعو مقالة سرح بتعميو بيزي أفزنو رتبوتا سوي متنا نقارض قل خم إتاتنا سوت أو بينا قلنا نقارضنا نيرنا حسابك تمك أليخا مالتيو بخم مخنيات عني نزا أتشلونس مانو نزو أتشتوس أنا نوع عليه فلتن بنجراتنا زي مفلات قاس مسفلت أز تحاحز يخوني لا يزخونه حشم سلا زي فلات قاس مسفلت تتحاحزو نجريلن ويخع مس أبي نبر نيرو أبي تنبر نيرو مسخم اسمنا مز تحاحز نجرة سيولوننا زرو جل أنا تشجري ولون كل نجار زمز أنا بشانالي خجافات أو نورمالي جن زخونه عين السب زخونه سبمتي ناوزو ميدا ناوزو ناتي شانال بأي سنك خوك أسجن دس يبلنن مالتيو ولا تسوقا منهم تزي مسلو جن أنا خاني نابتشان عليهم تيس بأي سنكي خوك أسح ما علات خنجر جلس دس يبلنن مالتي نازم حتى أقلل ما لس بويو أي تكاودو زخنا نجرس بتلي أب إديت أنا ندي تجاكي إديت تجاورا أب إديت تجاورا خعبزو حس حتى حل في خيليو جيزت سئن خاوخ عني كفيديو إديت تقبلنا لي زخنا نجاري حلفك زخنا نجاري أتيكا زخنا قال تزارب أنا أقلل بيلكم رأيو نخيل زأكلي جن أو عد عرب تقميت كن ناي عد عرب زنورة قال مقشاش جن صبوا أخوني نفس خني خن تون قاشش هالخان مالتي زنا حتى خاو بعد خلنا سخن ويخ عن خمخات خن زنورات سدهني رعد زأتي تون قاشش بعد خنمو دحار يخع زخونة سمزي خطرفك إنها ليه خمس كوتا جين عد عرب زلا قال منا تلا مجمرتا كون نسخة على خاطر خير قياي ما نمسك خورا كاز خيل أنا قدمي مصحف كنت تصحفوا قالاتس
تعيزوا له خوي الخام حساب أقداس نجاريو بزخونة ناب انتني خاتي ناب زمزقني جن حماقكمين تزيت تصحفوا فلاي خاص كمزنا تعبيت نات أرفي تزيت تصحفوا دسيبلني فلاي خاص الحين تمزي أنا تشجري ولن كلهم قافت إلياتي جن سبحي ذات مزي حماق على تزيت الزارو زومحتي كاو مالتيو اسكي نازنا يوم عند خاتي صالون مس مدقسيو كندي يود كندي سمينتو كندي بلوكوت كندي تندينو بحفشة أغلى لخه كندي يود إلى حاتيتو ينيرة حاتي تقع أبزا موبايلي صحيفة نيرنا كم بقولكم يا مالتيو صالون مس مدقسيو كندي مسيلكم صالون كندي تسرحي لوا أم مزحتو شوعته بحمشته تسرح صالون مالتيو مدقس قعة سلسته بسلسته تصبب زبلت مالتيو ያው ሳሎን ገፊሕ ይኸውን ዘለዎ ገፊሕ እዩ ዝስራሕ እቲ ገፊሕ ከዓ ስፍሓቱ ካብ 7 ብ5 ያው መደቀሲ ከዓ ኣልጋ ቁምሳጥን ምናምን እዩ ዝሕዘልካ እምበር ያን ያክል ገፊሕ ኣየድለን ዝሮ 3 በ3 ማለት እዩ ሕዚ ነዚአን ክንደይ ስሚንቶ የድልየን ክንደይ ብልኮት የድልየን ክንደይ ተንዲኖ የድልየን ንዝብል ክናገረኩም እየ ማለት እዩ ነዚአን ክንደይ ስሚንቶ የድልየን መሲልኩም 3 ኩንታል ሲሚንቶ ንሳሎንና ንመደቀሲ 3 ኩንታል ሲሚንቶ ንብልኮት ከዓነ ብልኮት 2000 ብልኮት ይውድእ ኢሉኒ ማለት እዩ ማለት ከምዚ ኣቕልለ ብል ይኾነ ተናገርኑ ሓቶና ሃለኹ ሓሲቡ ናደመረ ያው ሞዩኦም ስለ ዝኾነ ብዙሓት ገዛውቲ ከምቲ ዝዕለልኩኹን ናሰርሐም ስለ ዘረክብ እዩ ኣዕሊሉኒ ናሓሰበ እና በስነ ስርዓት ኳልኩሌት ገይሩ ይነግሩኒ ብልኮት 2000 ይውድእ ኢለኩም ነይኹ ተንዲኖ ከዓኒ 37 ፍረ ኮይነንስ በዓል 10 እና በዓል 8 ዝበሃል እኒኦ ማለት እዩ በዓል 10 በዓል 8 ኮይኑሲ ጠቕላላ 37 ማለት እዩ ይውድእ በዓል 12 ዝበሃል ከዓኒ ዋግኡ ስኽ ዘበለ ናይ ሱላብ ማለት እዩ ሱላብ ትፈልጥዎ ትኾኒኩም ብራንዳ ዘሎ ነገር ይመስለኒ ዝሮ ንሱላብ 12 ደረጃኡስ 12 ተንዲኖ ኮይኑስ ግን 10 ፍረ የድልያ ኢሉኒ ማለት እዩ ያው ሓንቲ ተንዲኖ ክንደይ ትሽወጥ ኩል ነገር ነጊረኩም ነይረ ይመስለኒ ዝሮ ተዘይ ነጊረኩም እውን ሒዘልኩም መጽየ ናይ 12 ይመስለኒ ቀሪበልኩም ነይረ በዓል 12,950 ይመስለኒ ዋግኡ ማለት እዩ ዝሮ ናይ ተንዲኖ ዋጋ ሒዘልኩም መጽየ ናይ ብልኮት ናይ ስሚንቶም ነጊረኩም ነይረ የ ብዝኾነ ግን እቲ ዘድልዮ ብልኮትና ስሚንቶ ተንዲኖ ነዚ ይመስል ናይ ተንዲኖ ተረዲእኩም ይኸውን እዩ ቆርቆሮ ከዓነ ንሳሎንና ንመደቀሲ 45 ቆርቆሮ የድልዮ ኢሉኒ ማለት እዩ ኦም ከዓነ 40 ኦም ያው ኦም ትፈልጥዎ ኢኹም 40 ፍረ የድሊ ኦም ለሓንቲ ሕዚ 350 450 እኒኦ ከም ዝበለኒ ተኮይኑ ንሓንቲ ኦም ስለዚ ክንደይ እዩ ዘድልዮ 40 ኦም ሰራሚክ ቦሎፎን ከዓነ ያው ከምዚ ንሓንቲ ካሬስ ክንደዩ ሓንቲ ካሬ ዝበሃልስ ከመዩ ኢለ ኩል ነገር ረዲእኩም ነይረ ኣብዙ ሰራሚክና ቦሎፎን ክጥይቕና ብከምኡ ክትራኽብዎ ትኽእሉ ኢኹም በቲ ካሬ ኣብ መጨረሻ ግን እዚ ኩሉ ሓሳሲብካ ዝተረፈ ነገር መዓት እኒኦ እዩ ግን እንታይ ዝበሃል ዘን ቀንዲ ዘድልያ ነገራት ስሚንቶ ብልኮት ተንዲኖ ምናምን እሳተን ከከንደአን ይውድኣ ኣብ ውሽጢ ግን ብዙሕ ፕሮሰስ እኒኦ እዚ ቦሎፎን ክትገብር ንባዕሉሲ ኣለዎ ዝቐርቀር ጣውላ ኢሎምዎ ምዚ ቦሎፎን ፕላስቲክ ሲ ዝቐርቀርስ ጣውላ ኣለዎ እቲ ጣውላ ከዓነ ንሓንቲ ፍረስ ክንደይ መሲልኩም ዝሽወጥ 850 ብዙሕ ጣውላ ከዓ ዘድልዮ ኢሉኒ ካብኡ ከዓነ እኒኦ ናይ ሳሎን ናይ ማዕፆ ምስ ጉዛዝ ወይ ከዓ ምስ ቢትርኡ እኒኦ ብዙሕ ነገራት ዝቐረባ ብዝኾነ ጠቕላላ ናይ ኩላምሉ ሓሲብካ ኣብዛ ሕዚ ዘላ ዕዳጋ 1.2 ሚልዮን ይውድእ ኢልዎ ንሳሎንና ምስ መደቀሲኡ ተስርሑ ሓሳብ ዘለኩም ኣሕዋተይ
ይኸው ኣብ ግምት ምእታዊ ከኣልዩ 1.2 ኣብዛ ሕዚ ሰዓት ዘሎ ነጊረኩም እኒአኹ ካብ 1.2 ብፍፅም ኣይቕንስን ኢልዎ ኣይቕንስን ምናልባት ክውስኽ ተዘይኮይኑ እና እስኻትኩም ከዓ ተስርሑ ትሓስቡ እንድሕር ደኣ ኮይንኩም ውስኽ ከቢልኩም ሕሰብዎ ንሱ በቃ ክንደዚአን እኹላት እየን ኢለን እየን ኢልዩ ግን ምናልባት ናይ ዕዳጋ ምቅያር ገለ ምክህሊ ስለ ዝኽእል ካብ ውሒድካ ምሕሳብ ንእሽተይ ውስኽ ከቢልካ ምሕሳብ ፅቡቕ እዩ ዞም ሓደይ ዝሮ ከምኡ ገይሩ ሰሪሑ ኣብዚ ሕዚ ግዜ ኣረኪቡ ነይሩ ይብለኩም ኣብዚ ቪድዮ ምስ መጻኹ ከምቲ ዝበልኩኩም ሓሳብካ ይስረቕካ እምበር ብዙሕ ነገር ክዕለኩም እየ መፀ ነይረ ካብኡ ከዓነይ እምኒ ስለ እምንና ሕወፃ ፅባሕ እምኒ እናራገፍኩም ከም ፍቓድ ኣምላኽ እምኒ እናራገፍኩ እምኒ ብክንደይ እኒኦ ሕወፃ ብክንደይ እኒኦ ዝብል ከዓነይ ፅባሕ ወይ ድሕሪ ፅባሕ ሒዘልኩም ክመፅእ እየ ካብኡ ካሊእ እንታይ ኣሎ ዝቐረየ ነገር ሓመድ ኩረት ብዙሕ ፕሮሰስ እዩ ዘድልዮ ናቱታት ዋጋ እውን ተጥዒሙ ሒዘልኩም ክመፅእ እየ ዝሮ ዝሮ ግን ሳሎን ምስ መደቀሲኡ 1.2 ሚልዮን ይውድእ ይብለኩም እስኪ ከመይ ርኢኹምዎ በዚሑ ዶ ዋላስ ውሒዱ ትብሉ ኣብ ኮሜንት ፃሓፉለይ ዝሮ 1.2 ደሓን እዩ ሳሎን ምስ ሰራሚኩ ኩላ ሙሉእ ከዓ ዝቢትሮ ንባዕሉስ ክንደይ ይውድእስ ሕሰብዎ ነዘን ክልተ ክላስ ናተይስ ማዕፅኡ ትፈልጥዎ ኢኹም ዘን ቢትሮ ዝግበራስ ዘን ላዕለዎት ጥራሕ እየን ላዕለዎት ኣለዋ ሳትን ጥራሕ ገይረለንስ ኣብቲ ሽዑ ሰዓት ኣብቲ ዝገበሩ ኩሉ ሰዓት መጀመርታ ናብዚ ከኣት እንደ ገይረሉ ልዕሊ 11,000 ወዲአ ነይረ ማለት እዩ እና ናይ ሳሎን ክኾን ሃለየ ከዓ ሕሰብዎ እሞ ናይ ሳሎን 3 ሜትሮ ወይ 2 ፈረቓን ይኸውን ዝኽእል ትበሪ ትማዕፆ እና እቲ ጥርሙዝ ዳርጋ ሙሉእ ንሙሉእ ጥርሙዝ እዩ ወይ ከዓ ቢትሮ እዩ እና ንዕኦም ምስ ኩላ ሙሉእ ሓሲብካስ 1.2 ማለትስ በቲ ኣነ ዘስራሕክዎ ኣንፃር ክርአና ኣለኹ ብጣዕሚ ቅናስ ማለት እዩ እዚኣ ያው ዘን ክልተ ክላሰይ ምስ ሙሉእ ግቢ 9 ዳርጋ እየን ወዲአን ነይረን ናተይ 880 ወዲኡ ነይሩ ካብኡ ሓደ ዝተወሰነ ምወሳሲ ከሉ ዝሮ 900,000 ጠቕላላ ወዲኣ ማለት እዩ እዛ ትሪእዋ ክላሰይ ስለዚ ሳሎን ምስ መደቀሲኡ ምስ ሰራሚኩ ምስ ቢትሮኡ ምስ ምናምኑ ግን ምስ ቦሎፎኑ ግን 1.2ስ ስራሕ ተሃልዩ በዚ ሕዚ እኒኦም ምንዛሬ ኣብ ስደት ኮይንካ ፅቡቕ እዩ ይብለኩም ዞም ሓተይ እና ኣብ ስደት ኮይንክን ገዛ ተስርሓ ኣሕዋተይ ኣጅኹን ተስፋ ከይትቆርፃ ብርትዕ በላ በቃ ገዛ ክነስርሕ ደኺምና ምናምን ይኹን ትብላ እርግጥ እዩ ክደኽማ ግድን እዩ ገዛ ከዓነይ ዝድከሞ ስለ ዝኾነ ግድን ኢኻ ክደኽመሉ እና መደቀሲኽን ሳሎንክን ከይስራሕክን ከይትመፃ ተሃልዩኩን መሬት ኣብ ምስራሕ እንድሕር ደኣ ሃሊኽን ኣብ ምርጫ እንድሕር ደኣ ሃሊኽን ክኸዶ እዚ ዶ ከስርሕ ገለገለ ትብላሉ ምርጫ እንድሕር ደኣ ሃልዩኩን ኣስራሓ ኣስርሑ ማለት እዩ ሳሎን ምስ መደቀሲኡ ምስ ሽንቲ ቤቱ እዚአን ኣገደስቲ ነገር እየን ዘነሓተይ ዝሮ እግዚአብሔር ኣምላኽ ብርታት ይሃብኩም ይሃብክን ከቢድዮ ስደት ኮይንካ ትዝነበርኮ ትዝ ይብለኒ እዚአን ከስርሕስ ክንደይ ዋጋ ከም ዘኽፈላኒ በቃ ሕማቅ ስራሕ ነይሩኒ ተሓሰብኩ ተጉደልኩ ከም ዝተገበርኩ ጭንጫ እኮ ቀርዩ ሓመድ እኮ ቀርዩ ዝገዛ መምልእ እኮ ገለ ትበሃል በቃ ትብል ማለት ኢና ዝሮ ዝሮ ግን ይቅርታ ኣብ ማእከል ቁርፅ ነይሩ እና ዝሮ ሎማዓንቲ ሒዘልኩም ዝመፃኹ ቪድዮ ነዚ ይመስል ነይሩ ብካሊእ ቪድዮ ክሳዕ ንረኸብ ሰላምኩም ብዝሕ ትርፍ ይበለለይ ነዛ ቻናለይ ግን ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ዞም ሓተይ ሳብስክራይብ ግበሩለይ ሳብስክራይብ ንእሽተይ ድንጉል እኒአና ሳብስክራይብ እናገበርኩም ዘይገበርኩም ኣሕዋተይ እንድሕር ደኣ ሃሊኹም ሳብስክራይብ ንዓኹም ምንም ኣይትጎድአኩምን ንዓይ ግን ስለ ዝጠቕመኒ ሳብስክራይብ ላይክ ሸር እናገበርኩም ናብ ኩሉ ክባፅሐለይ ግበሩ ብጣዕሚ ዝፈትወኩም ሰሰናይ ንኣኹም ቻው